دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى خىتايغا قارشى نامايىش. 1-ئۆكتەبىر كۈنى خىتاينىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغانلىقىنىڭ 72 يىللىقى مۇناسىۋىتى بىلەن ئامېرىكا، تۈركىيە، فرانسىيە، بېلگىيە، ئاۋسترالىيە قاتارلىق دۆلەتلەردە ياشاۋاتقان ئۇيغۇرلار خىتايغا قارشى نامايىش ئۆتكۈزدى. ئامېرىكىنىڭ پايتەختى ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن نامايىش بىر قىسىم ھۆكۈمەت خادىملىرى ۋە رەھبەرلىرىنىڭ قاتنىشىشى بىلەن بىر قېتىملىق ئۆزگىچە نامايىش بولدى. فرانسىيەلىك نامايىشچىلار ئۇيغۇرلار ئۈچۈن نامايىش قىلدى. فرانسىيە 24 قانىلىنىڭ 2-ئۆكتەبىردىكى خەۋىرىدىن مەلۇم بولۇشىچە، فرانسىيەنىڭ پايتەختى پارىژدا يۈزلەرچە فرانسىيە خەلقى خىتاينىڭ ئۇيغۇرلار ئۈستىدىن يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى توختىتىش جەھەتتە ياۋروپا ئىتتىپاقىنىڭ ھەرىكەتكە ئۆتۈشىنى تەلەپ قىلدى. ياۋروپا ئىتتىپاقى رەئىسى ئۇرسۇلا ۋون دېر لېيېن 15-سېنتەبىر كۈنى خىتاي ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىش ئارقىلىق ئىشلەپچىقىرىپ، چەت ئەلگە ئىمپورت قىلىۋاتقان مەھسۇلاتلارنى ياۋروپا ئىتتىپاقى تەۋەلىكىدە چەكلەش پىلانى بارلىقىنى ئوتتۇرىغا قويغان ئىدى. نامايىشچىلار بۇ چەكلىمىنىڭ ئەمەلگە ئېشىشى توغرىسىدا ئۆز تەلەپلىرىنى ئوتتۇرىغا قويۇشتى. ئەردوغان ئۇيغۇرلارنى تىلغا ئالدى. قىرىم خەۋەر ئاگېنتلىقىنىڭ 2-ئۆكتەبىردىكى خەۋىرىدىن مەلۇم بولۇشىچە، تۈركىيە پىرېزىدېنتى رەجەپ تايىپ ئەردوغان تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىدە سۆز قىلىپ، قىرىملىق قېرىنداشلىرىمىزنىڭ ھەقلىرىنى ئۇكرائىنانىڭ زېمىن پۈتۈنلۈكى ئاساسىدا ھىمايە قىلىمىز. شۇنىڭدەك، خىتاينىڭ زېمىن پۈتۈنلۈكى ئاساسىدا ئۇيغۇر تۈركلىرىنىڭ كىشىلىك ھوقۇقتىن ئەڭ كەڭ مەنىدە بەھرىلىنىشىنى كۆزىتىپ تۇرىمىز. قۇددۇستىن كەشمىرگىچە، روھىنگا مۇسۇلمانلىرىدىن تارتىپ، ئافرىقىدا بىخەتەرلىك ۋە يوقسۇللۇق مۇشەققىتى ئاستىدا ھاياتىنى داۋام قىلىۋاتقان كىشىلەرگىچە بولغان ھەر كىمگە كۆڭۈل ئىشىكىمىزنى ئاداققىچە ئوچۇق تۇتىمىز. قەيەردە بىر مەزلۇم بولسا، قەيەردە بىر زىيانكەشلىككە ئۇچرىغۇچى بولسا، ھەرقاچان ئۇلارنىڭ يېنىدا بولۇشقا تىرىشچانلىق كۆرسىتىمىز. تۈرك دۆلىتى ۋە تۈرك مىللىتى بولۇش سۈپىتىمىز بىلەن، شۈكۈركى، ئۆتمۈشىمىزدە مۇستەملىكە قىلىش نومۇسى، ئىرقىي قىرغىنچىلىق قىلىش ئەيىبى، ئادالەتسىزلىك قىلىش قارا دېغىمىز يوق، دېدى. خىتاي BDTدا ئۆز جىنايىتىنى ئاقلاپ، ئۇيغۇرلارنى قارىلىدى. جەنۇبىي خىتاي پوچتا گېزىتىنىڭ 30-سېنتەبىردىكى خەۋىرىدىن مەلۇم بولۇشىچە، خىتاينىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تۇرۇشلۇق باش ئەلچىسى جاڭ جۈن باشچىلىقىدا تەشكىللەنگەن خىتاينىڭ روسىيە قاتارلىق ئىتتىپاقداشلىرى ئىشتىراك قىلغان بىر يىغىندا خەلقئارا جەمئىيەتنىڭ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى قىرغىنچىلىقلىرى ھەققىدىكى ئەيىبلەشلەرنى ئىنكار قىلىپ، بۇ ۋەھشىيانە ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى تېررورىزمغا قارشى قانۇنلۇق كۈرەش دەپ پەردازلىغان. خىتاينىڭ ئۆزىگە قارشى ئەيىبلەشلەرگە پەرۋا قىلماستىن، ئۆز جىنايەتلىرىنى 100% توغرا قىلمىش دەپ ئاتاشتا باشتىن ئاياق چىڭ تۇرۇشى سەرگەردانلىقتا ياشاۋاتقان ئۇيغۇر خەلقىنىڭ خىتايغا قارشى كۈرەشتە بار كۈچى بىلەن ئاتلىنىشى كېرەكلىكىنىڭ تەخىرسىزلىكىنى ئىپادىلەيدۇ.